ناظرين قمبر شهدادڪوٽ ضلعي ۽ ڀرپاسي وارن علائقن ۾ گذريل رات کان وٺي مينهن پوڻ جو سلسلو جاري آهي، مينهن پوڻ سبب روڊ رستا هيٺاهين وارا علائقا پاڻي هيٺ اچي ويا آهن، شهر تلاء جو ڏيک ڏيڻ لڳا آهن، وڌيڪ تفصيل لاء اسان سان وڊيو لنڪ تي موجود آهي قمبر مان پير قيوم جي پير قيوم ڪهڙا تفصيل آهن آگاهه ڪجو. جي گذريل رات کان وٺي ضلعي قمبر شهدادڪوٽ ۽ ڀرپاسي جي علائقن ۾ برسات جو سلسلو جاري آهي. مسلسل برسات پوڻ سبب قمبر شهر جا هيٺائين وارا علائقا ۽ ڪيترائي محلا پاڻي هيٺ اچي ويا آهن. هن وقت به چانڊيا محلا، ٻرڙا ڪالوني، برڪت شاهه محلو، باگو ديرو، مستوئي محلا، بروهي محلا، ڀٽا محلا سميت ڪيترن ئي محلن ۾ ٻن کان ٽن فٽن تائين پاڻي بيٺل آهي. انتظاميا جي نااهليء سبب گذريل مينهن جو پاڻي به نيڪال نه ٿي سگهيو هو جيڪا گذريل رات کان وٺي هن وقت تائين بارش جو لڳاتار سلسلو جاري رهيو آهي ان کان پوء جيڪي مينهن جو پاڻي آهي ان ۾ تمام گهڻو اضافو اچي ويو آهي جنهن ڪري شهري جيڪو آهي سو پنهنجي گهرن تائين محدود ٿي ويا آهن انهن کي اچڻ وڃڻ جي لاء تمام گهڻيون ڏکيائيون پيش اچي رهيون آهن مسلسل برسات پوڻ کان پوء بجلي جو جيڪو نظام آهي اهو معطل ٿيل آهي ۽ جيڪي پبلڪ هيلٿ آهي ان جي طرفان پيٽرول نه هجڻ جو جواز ڄاڻائي جيڪي به شهر جي ڊسپوزل مشينون آهن انهن کي بند ڪيو ويو آهي ڊسپوزل مشينيون بند ٿيڻ سبب شهر جو پاڻي آهي اهو صحيح طور تي نيڪال نه ٿو ٿي سگهي. شهرين طرفان مسلسل پبلڪ هيلٿ سان رابطو ڪرڻ جي باوجود انهن جي ڪن تي ڪا به جونء نه ٿي چري ويتر انهن پنهنجا موبائل نمبر بند ڪري شهرين جي اهنجن ۾ اضافو ڪري ڇڏيو آهي. شهرين جو چوڻ آهي ته انتظاميا جي لاپرواهي سبب قمبر شهر هن وقت تلاء جو ڏيک ڏئي رهيو آهي هر طرف پاڻي ئي پاڻي آهي ۽ ڪيترائي گهر جيڪي غريب ماڻهن جا ڪچا گهر آهن اهي ڊهي پيا آهن ڪيترن گهرن جون ڀتيون ڪري پيون آهن ۽ انتظاميا خاموش تماشائي بڻيل آهي شهرين سنڌ حڪومت اعليٰ اختيارين کان مطالبو ڪيو آهي ته قمبر شهر جي واهر ڪري قمبر واسين کي مينهن کان بچائي جيڪو شهر ۾ موجود روڊن رستن محلن ۾ پاڻي آهي ان کي نيڪال ڪري غريب ماڻهن جي گهرن کي بچايو وڃي ته جيئن اهي پنهنجي زندگي سڪون سان گذاري سگهن. جي.